بسم اللہ الرحمن الرحیم۔ والحمد للہ رب العالمین۔ والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدة من لسانی یفقہوا قولی۔ عن امیر المؤمنین ابی حفص عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ قال: سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول: انما الاعمال بالنیات وانما لکل امرئ ما نوی، فمن كانت هجرته الى الله ورسوله فهجرته الى الله ورسوله، ومن كانت هجرته للدنيا يصيبها او امرأة ينكحها فهجرته الى ما هاجر اليه۔ متفق علیہ۔ اے حدیث نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ یک بلاہیں عظیمیں حدیثے کہ آ عملانی دار و مدار کہ آ گوں نیتا ایں، گوں ارادہ ایں، گوں قصدا ایں، ہما متعلقہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا آ گوشگا ایں گوں۔ اے حدیث ءِ اسلام توکا یک بلاہیں اہمیتے، پرچا کہ اسلام عمل ءِ نام ایں، تو عمل بغیر نیتا قابل قبول نہ بی۔ ہرچ عمل ءِ دار و مدار گوں نیتا ایں۔ یک نیتے، یک عملے من کناں، منی نیت خالص اللہ ءِ رضا ءِ واسطہ ایں۔ و یک انچیں عملے من کناں کہ آ منی دنیاوی عملے یا دنیاوی کاروبارے، تو اللہ تعالی ہما منی نیت ءِ مطابقا منی عمل ءَ فرما آسان کن۔ اگر دینی کارے، ثواب ءِ کارے، تو اللہ تعالی ہما منی نیت ءِ مطابقا منا آئی اجر و ثواب ءَ داں۔ اگر دنیاوی عملے، تو اللہ تعالی ہما دنیاوی نیت ءِ مطابقا منی عمل ءَ پورا کن۔ چنانچہ حضرت امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما اشکو چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ کہ واجہ فرمائیں: انما الاعمال بالنیات، بے شک پکائیں گپ ہمشیں کہ عملانی دار و مدار گوں نیتا ایں۔ وانما لکل امرئ ما نوی، و بے شک واسطہ ہرچ مردمے گا ہما چیزیں کہ آ چیزے آئی نیت کتا۔ فمن كانت هجرته الى الله ورسوله، پس ہستیں ہر مردمے ہجرت اللہ و اللہ رسول طرفا، فهجرته الى الله ورسوله، گڑا آئی ہجرت اللہ و اللہ رسول طرفا ایں۔ ومن كانت هجرته لدنيا، و ہر کس ہستیں کہ آئی ہجرت واسطہ دنیا ءِ گا ایں، يصيبها، کہ آ ہما دنیا ءَ بکمائنی، او امرأة ينكحها، یا یک جنینے نکاح ءِ سانگ ءِ واسطہ روتیں یک ملکی ءَ یک علاقہ ءَ، فهجرته الى ما هاجر اليه، تو آئی ہجرت ہما چیز طرفا ایں کہ آئی طرفا آئی ہجرت کتا۔ ہجرت ءِ عام معنی ترک وطن ایں، یعنی وتی وطن ءَ یلہ دیگ۔ شرعی اعتبار ءَ ہجرت ہمائی ءَ گوشاں کہ تو چہ دارالکفر ءَ با دارالاسلام ءِ طرف ءَ کائے۔ شرعی اعتبار ءَ ہجرت ہما عمل ءَ گوشاں کہ تو دارالکفر ءَ یلہ دیئے، دارالاسلام ءَ کائے، وتی اسلام ءِ بچائینگ ءِ واسطہ، وتی عقیدہ ءِ بچائینگ ءِ واسطہ، وتی عملانی بچائینگ ءِ واسطہ کہ آ ملک توکا تئی ایمان محفوظ نہ بی، تئی عمل شر نہ باں، یا ترا علم وانگ ءِ، علم دین ءِ وانگ ءِ موقع نہ رسی، تو دارالکفر ءَ یلہ دیئے و دارالاسلام ءِ طرف ءَ کائے تاکہ من وتی اسلام ءَ بچائیناں، اشی ءَ گوشاں ہجرت۔ اور مستریں ہجرت انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، المهاجر من هجر ما نهى الله عنه۔ مستریں مہاجر ہما ہیں ہر آ عملے کہ اللہ ءَ آئی ءَ منع کتا کہ عمل ءَ مکن، آ چما عمل ءَ وتارا بچائینی، آ بزاں مہاجرے۔ المهاجر، مہاجر ہما ہیں کہ من هجر، کہ آ مردم آ عمل ءَ یلہ بدنت۔ من هجر، کہ آ یلہ دات، پرچا کہ ہجرت ءِ معنی یلہ دیگ، ترک کنگ۔ یلہ دات ہما چیز کہ اللہ ءَ آئی ءَ منع کتا، آ چیزا یلہ دنت، خالص اللہ ءِ رضا ءِ واسطہ، تو اے یک بلاہیں مہاجرے۔ عام طور پر ہجرت چہ بلاد الکفر بطرف بلاد الاسلام طرف روگ، اشیا گوشاں مہاجر اور ہجرت۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کہ آ زمانگا مکہ مکرمہ کافرانی کنٹرول توکا یا، مسلمان اودا ضعیف تاں، مسلماناں اودا صحیح مطابق عمل کت نہ کو، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابیانی ایمان بچائینگ واسطہ اور آہانی عمل کنگ واسطہ مکہ یلہ دات و مدینہ طرف آت، تو اشیا گوشاں ہجرت۔ تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر عمل دار و مدار گوں نیتائیں، یعنی کجام نیت یا تو یک عملے کنے، اللہ ترا تئی ہما عمل مطابقا تئی مزا داں۔ تو ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہجرت بارہا گپائیں، یعنی ہر مردمے کجام نیت، کجام عملے کاں، کجام آئی نیتیں، اللہ تعالی ہما نیت مطابقا آئی مزا داں۔ یک مردمے یک علاقہ یلہ دنت، پہ دومی علاقہ ءَ رو، صرف اللہ و اللہ رسول واسطہ کہ ما ادا اے علاقہ یلہ دیاں، دگہ علاقہ یا بہ علم دین وانگ واسطہ رواں، قرآن سنت سکگ واسطہ رواں، یا کہ ما وتی دین بچانگ واسطہ رواں، یا جہاد واسطہ رواں، تو اے یک ہجرتے، وتی ملک یلہ دیگ پہ دومی ملکا روگ کہ اودا منی دین حفاظت بی و خالص اے عملا ما اللہ رضا واسطہ کنگایاں کہ من دین سکاں اللہ رضا واسطہ، وتی اسلام ءَ سکاں پہ اللہ رضا واسطہ، یا آ علاقہ توکا رواں وتی دین ءَ، وتی اسلام ءَ، وتی عقیدہ ءَ بچائیناں خالص اللہ رضا واسطہ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین واسطہ، تو آئی ہجرت اللہ و اللہ رسول طرفائیں۔ یک مردمے وتی علاقہ یلہ داں پہ دنیا واسطہ، یک علاقہ یا رو پہ کاروبار واسطہ، مثلاً ما وتی بلوچستان علاقہ یلہ داتا، باز خلیجی ملکاں آتکا، باز دگہ یورپ ملکاں شتا، دنیاوی کمائینگ واسطہ، دنیائے نوکری واسطہ، یا یکے یک علاقہ یا رو کہ ما یک سانگے کناں ہما علاقہ یا، ہما سانگ نیتا وتی ملکا یلہ دنت رو، تو اللہ نبی فرمائیں آئی ہجرت ہما طرفا کہ ہجرت کتا، اللہ تعالی آئی ہما مطابقا آئی مزا داں۔ یعنی یکے تی خالص اللہ نیت واسطہ، اللہ ثواب و رضا خاطرائیں، آئی یک بلاہیں اجرے، اللہ تعالی ترا ہما اجرا داں۔ و یکے تئی دنیاوی عمل واسطہ ایں، تو ترا ہما دنیاوی عمل رسی، دگہ اللہ کرا آئی دگہ مزے و جزائے نیستیں۔ تو عمل، نیت یک بلاہیں شرط عمل واسطہ۔ ما نماز کناں، منی نیت نماز ئیگیں، ظہر نمازیں یا عصر نمازیں یا مغرب نمازیں یا عشاء نمازیں یا نفل نمازے یا وتر نمازے یا کجام نمازیں کہ من ہما نماز نیتا کناں۔ من چہ لوگا دز نماز گپتا، نیت زبان نبی، نیت زبان نام نہیں، بلکہ نیت دل ہما تئی ارادہ نام ایں کہ تو دلا کجام ارادہ و قصدی کتا، ہما عمل نیتا وتی دلا بکن کہ ما چہ لوگا دز نماز گراں، وضو گراں، پہ مسجد طرفا رواں، منی نیت ایں کہ من ظہر نمازا واناں، تو ہمے نیت من کتا پہ ظہر نماز وانگ واسطہ مسجدا رواں، تو ہمے نیت منی اللہ کرا قابل قبول ایں۔ دگہ زبانا منا نیت کنگ ءِ ضرورت نہ کہ من چہ لوگا در کایاں، نیت بکناں کہ اللہ من چہ لوگا در اتکگاں، منی دیم گوں فلان طرفا ایں، تو من فلان مسجدا روگا آں، تو من وتی ظہر نمازا واناں۔ زبانا اے نیت کنگ ءِ ضرورت نہ ایں، بلکہ ہما دل توکا تو وتی قصد و ارادہ کتا، ہما تئی دل ءِ نیت اللہ کرا قابل قبول ایں۔ پرچا کہ نیت ءِ اصل معنی قصد و ارادہ ایں۔ ہما قصد و ہما ارادہ تو کتا، ہمائی ءَ گوشن نیت۔ ما نفل وانگ ءِ نیت کتا تو منا نفل وانگ ءِ ثواب رسی۔ ما وتی فرضانی وانگ ءِ نیت کتا تو منا فرض وانگ ءِ ثواب رسی۔ رمضان روچگ ءِ نیت من کتا تو منا ہما رمضان روچگ ءِ فرضانی ثواب رسی۔ ہمے وڑا ما دوشنبے و پشنبے یا ایام البیض ءِ روچگان نیت کتا تو منا ہما روچگ ءِ نیت ءِ ثواب رسی، ہما کہ ما آئی نیت ءَ کن، نفلی یا فرضی۔ ہمے وڑا کجام یک عملے، ما یک نیت یا یک چاتے جنگ علاقہ یا کہ اودا غریب آپ وراں، منی نیت خالص اللہ ءِ رضا ءِ واسطہ ایں۔ من اے خالص یکے نیت قصد ایں، پدا ہمے نیت ای خالص اللہ ءِ رضا ءِ واسطہ ہم بہ بی کہ من اے عمل ءَ پرچہ کناں، من اے روچگ ءَ پرچہ داراں، من اے نماز ءَ پرچہ واناں، من اے نیکیں کار ءَ پرچہ کناں، من اے صدقہ و خیرات ءَ پرچہ کناں۔ نیت منی ہمشیں خالص لوجہ اللہ، خالص اللہ ءِ رضا ءِ واسطہ۔ انسانیت خدمت، مات پتانی خدمت، نماز وانگ، روچگ دارگ، عبادت کنگ، تمام اعمال کہ ہرچی کہ نیکیں عمل ہستاں، یکی منا ہما عمل ءِ نیت بہ بی، قصد و ارادہ کہ من چی عملے کنگایاں، فرضے یا نفلے۔ وترے، واجبے یا نفلے یا سنتے، یکے آیا ما ایشی کئی واسطہ کناں؟ مردمان پیش دارگ واسطہ یا اللہ رضا واسطہ؟ تو اے ہم نیت بنیاد شرط انگو کہ ما ہرچ عملے کناں، آ خالص اللہ رضا واسطہ بی۔ اگر اللہ رضا واسطہ ہیں تو اللہ تعالی من ہم منی نیت مطابق منی جزایا منا دن۔ تو نیت اصل مقام دل ہیں کہ من وتی دلا کجام نیتا کناں۔ مثلاً ما روٹاں باندا روچگ بباں، تو ما مرچی وتی دلا نیت کناں شپا کہ من باندا روچگ باں۔ نو صحبا منا دگہ نیت زبانی ادا کنگ ضرورت نہیں، ہمیں دلا کہ من نیت کتا باندا ما روچگ باں، تو اللہ تعالی ہمیں نیت ثوابا منا روچگ بباں باید ہیں۔ اور کئی واسطہ روچگ باں، پرچہ روچگ باں، نیت منی اللہ رضا واسطہ ہیں، تو اللہ رضا واسطہ من اے روچگا وتی عملا بداراں۔ انچو کہ حضرت عبداللہ بن مسعود، حضرت علی رضی اللہ تعالی عنہ اور دگہ باز جلیل القدر ہستیانی قول ہیں، فرمائنی، لا ينفع قول الا بعمل، کہ نفع نہ داں ہچ قول مگر بغیر عملا۔ یعنی من یک قولے کناں یا گپے جناں بلے عمل نہ کناں تو منی آ قولا فائدہ نے۔ ولا ينفع قول ولا عمل الا بنیہ، اور منی قول و عمل ہم آ وقتا منا فائدہ نہ داں تاکہ آئیا نیت گون مبی۔ کجام نیتا من اے قولا یا اے عملا کناں، نیت منی چی ہیں؟ اگر نیت مبی تو آ من ہچ فائدہ نہ داں۔ ولا ينفع قول ولا عمل ولا نیة الا بما وافق السنة، کہ منی ہچ عمل، منی قول، منی عمل، منی نیت من آ وقتا تک فائدہ نہ داں جب تک منی ہما عمل، منی ہما قول، منی ہما نیت گوں سنتا موافقت مبی۔ نیت ہم گوں سنتا موافقت ببی۔ پیغمبرا کجام وڑا نیت کتا نماز واسطہ؟ پیغمبرا کجام وڑا نیت کتا روچگ واسطہ؟ پیغمبرا کجام وڑا نیت کتا دعوت تبلیغ واسطہ؟ پیغمبرا کجام وڑا نیت کتا نفل وانگ واسطہ؟ ہرچ کار واسطہ ہما نیت ہم تئی موافقت سنت ببی، سنت طریقہ ببی۔ تئی قول ہم سنت مطابقہ ببی۔ تئی ہما عمل کہ تو ہم کنے آ رسول اللہ طریقہ ببی۔ فدا تئی عمل نیت خالص لوجہ اللہ بی کہ من اے عملا خالص اللہ رضا واسطہ کناں۔ تو عزیزان محترم، اے حدیث مارا ہمیں چیزا سکارینی کہ ہر عمل دار و مدار گوں نیتا ہیں۔ اگر من یک عملے کناں، آ عمل توکا منی مقصد ہمشیں، قصد ہمشیں کہ مردم منی تعریفا بکناں کہ من چشیں شریں خیرات کنوکیاں، یا من حج کناں مردم منا حاجی بگوشاں، یا من صدقہ و خیرات کناں مردم منا حاتم طائی وڑا تعریفا بکناں تو منا حاتم طائی بسمجھاں، یا کہ من اے عملا کناں نماز واناں مردم منا نمازی بگوشاں، یا من اے واز و تقریرا کناں، اللہ مارا بچائرانا تمام واز کنوکان و عالم دینا، اللہ تعالی بچارینا، شیطان دل توکا وسواس دور داں۔ مردم ہر وقت باید ہمیں دعایا بلوٹی چہ اللہ کہ اعوذ باللہ من الشیطان الرجیم من ہمزہ و نفخہ و نفثہ، کہ من اللہ تعالی چہ پناہ لوٹاں شیطان ءِ تمام مردودیں ارادہ کہ آ انسان توکا دور دنت، اللہ تعالی چاہاں چہ مارا درستاں بچارینات۔ انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، قیامت روچا اللہ تعالی یک شہیدی کاری، اولی عمل کہ آئی جست فدا اللہ تعالی کن، آ شہید ہے گئے۔ شہیدی یکی وتی جان قربان کتا، وتی خون ریتکگاں اللہ دین واسطہ، بلے آئی نیت ہمیں بوتا کہ مردم منا بکشاں، اے چونیں بہادری ات، اے چونیں مجاہدی ات، اے چونیں شجاعی ات، اے نترسی ات، اے نڈری ات۔ ہمیں نیتا گوں، حالانکہ جھنڈا اسلام دستا ہیں اور وتارا مجاہدے گوشگا ہیں، بلے نیت آئی ہمشیں کہ مردم منی تعریفا بکناں۔ قیامت رب العالمین آئی فرمائنی کہ تو چے کتگ وتکگے؟ آ گوشی، اللہ، من تئی دین واسطہ وتی گردن خون ریتکگاں، من وتارا شہید کتا، من جنگ کتا، من کافراں مڑتگاں گوں، تو من شہید بوتگاں۔ اللہ تعالی فرمانی، کذبت، تو دروگ بندے، ولکنک قاتلت لأن یقال جریء، تو پمشا جنگ کتا تاکہ ترا گوشگ بی کہ چونیں جری اے، چونیں بہادر اے، چونیں نڈر اے، پمشا ما اے تو اے کار کتا، اے ترا دنیا گوشگ بوتا۔ تی خالص اے نہ بوتا کہ ما خالص اے عمل اللہ رضا واسطہ کناں، بلکہ تہمی بوتا کہ مردم منا بگوشنت کہ اے چونیں جری اے، چونیں بہادر اے۔ ہمیں وڑا یک مردمے کہ آئی علم ونتا، قاری القرآن اے، قرآن حافظ ایں، وش گٹ اے، ہمیں واسطہ قرآن وانی کہ مردم منا گوشن شی گٹ چون وش ایں، چونیں قاری اے، سمجھتے نا؟ یا یکے گوشی چونیں عالم اے، چونیں واعظ اے، ہمیں نیتا گوں اے کاراں بکن۔ تو قیامت اللہ تعالی فرمانی تو چے کتا؟ تو گوشی اللہ ما علم ونتا، ما قرآن ونتا، ما مردمانا قرآن گوش دارائینتا۔ اللہ تعالی فرمانی کذبت، تو دروگ بندے، تو اے وڑا علم ونتا تو شتک منا عالم بگوشاں یا منا قاری القرآن خوش آواز و قاری بگوشاں، تو اے واسطہ نہ ونتک اللہ راضی بی۔ ہمے وڑا یکے وتی مالا قربان کن، صدقہ و خیرات کن۔ قیامت اللہ تعالی فرمانی تو چے کتا؟ گوشی اللہ ما سخی بوتگاں، ما غریباں تعاون کتا، ما بیماراں تعاون کتا، ما مساجداں تعاون کتا، بلے آئی نیت ہمے بوتا کہ مردم منا بگوشن کہ اے چونیں سخی اے، ماشاءاللہ، اشی مسجداں بچار، اشی کاراں بچار، اشی عملاں بچار، اے غریباں تعاون کنگا انگوں، اے مزدوراں تعاون کنگا انگوں، اے بیماراں تعاون کنگا انگوں، مردم منی تعریفا بکناں۔ آئی یک سیاسی مقصدے یا کجام دنیاوی تعریفے وتی لوٹی، ہمے نیتا گوں اے کاراں کنگا انگوں۔ تو قیامت اللہ تعالی کرا وقتی گوشی اللہ ما اے وڑ کتا، اللہ تعالی فرمانی کذبت، تو دروگ بندے، تو اے عمل کتگاں واقعی، بلے تو ہمے نیتا کتگاں کہ مردم منی تعریفا بکناں، تئی تعریف کنگ بوتا، تو پہ منی رضا خاطرا نہ کتگاں۔ لہذا چہ عملا مردم ہرچ عملے کنت، آئیا خالص لوجہ اللہ بکن، خالص اللہ رضا واسطہ بکن۔ عبادتے کنیں، آ عبادت خالصتاً اللہ رضا واسطہ ببی۔ مئے نیت، مئے قصد، مئے ارادہ آ عمل سرا ہمے بی کہ آ چما چہ اللہ رب العالمین راضی ببی اور آ عمل اللہ کرا قابل قبول ببی۔ اور عمل قابل قبول بوگ شرط ہمشیں کہ آ خالص لوجہ اللہ ببی اور طریقہ جناب محمد صلی اللہ علیہ وسلم ببی، نو آ عمل اللہ کرا قبول بی۔ انچو کہ ما ہمے حدیثا بیان کنگا اتاں کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانی کہ ما اشکو چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ قیامت روچا ہما شہید آرگ بی، یک شہیدے آرگ بی کہ آئی وتی جان قربان کتا بہ اللہ دین واسطہ، وتی گردن خون ریتکگاں، بلے آئی نیت ہمے بوتا کہ منا مردم بہادر بگوشاں، منا مردم جری بگوشاں، منا مردم شجاع بگوشاں، مردم منی تعریفا بکناں، چشیں بہادرے بوتا، چشیں نترسے بوتا، چشیں شجاعے بوتا۔ ہمے نیتا گوں آ اسلام جھنڈا آئی دستا بوتا۔ بلے ہمے نیت، آئی نیت ہمے بوتا، اللہ تعالی دلانی مالکیں۔ ہما کہ ما دلانی توکا چیر داتگاں، ہما ہم اللہ تعالی زان۔ تو آ قیامت اللہ تعالی یہ جست کن کہ تو چے کتگ و اتکگے؟ تو آ گوشی کہ اللہ، من وتی گردن خون داتگاں تئی دین واسطہ، تئی راہ من وتی جان قربان کتا۔ اللہ تعالی فرمانی، کذبت ولکنک قاتلت لأن یقال جریء، تو دروگ بندے۔ تو پمشا اے جنگ کتا تاکہ ترا مردم بگوشنت کہ تو جری ئے، جری بہ مانا بہادر ئے، یعنی شجاعی ئے و ترا یک نترسے ترا مردم بسمجھا، ہمے واسطہ تو اے جنگ کتا۔ تو پہ خالص لی رضا الہی واسطہ تئی قصد و ارادہ نہ بوتا۔ لہذا اللہ تعالی حکم دنت کہ شیا جہنما ببریت۔ ہمے وڑا یک عالمے، یک قاری قرآن وانوکے آرگ بی کہ آئی قرآن ونتا، علم ونتا، مردمان کرا وعظ و نصیحت کتا، ہمے نیتا کہ مردم منا عالم بگوشاں، مردم منا قاری بگوشاں، مردم منی قرائت، منی وعظانی، منی علم تعریفا بکناں۔ نیت آئی ہمے بوتا۔ تو اللہ تعالی قیامت آئی جست کن، تو چے کتا؟ تو آ فرمانی، اللہ، من تئی خاطر علم سکتا، من مردمان تک ہما علم رسینتا، تئی خاطر من قرآن ونتا۔ تو اللہ تعالی آئی فرمانی کہ تو دروگ بندے۔ تو پمشا علم سکتا تاکہ ترا بگوشاں عالم، تاکہ ترا بگوشاں قاری القرآن، قاری بگوشاں۔ تو دروگ بندگائے، لہذا اللہ تعالی آئی عمل قبول نہ کن اور آئی جہنم راہ داں۔ ہمے وڑا دگہ یک مردمے، آئی وتی مال اللہ راہ ہرچ کتا، سخی بوتا، گریباں گوں مسکیناں، گوں مدارساں، گوں مساجدی بستا، دنیا آئی تعریفا کن، چوشیں واجہ چوشیں بلاہیں مسجد بستا، ماشاءاللہ مسجدان بچار، اے وڑیں کاری کتا۔ آئی نیت ہمے بوتا کہ مردم منا ہمے تعریفا بکناں۔ یک مردمے ہا کہ آئی کاران کن، بلے آئی نیت اے نہ کہ مردم اے منی کار سرا منی تعریفا بکناں، بلکہ آئی نیت رضا الہی ایں، یقیناً، سمجھتے نا؟ تو آ بلے مردم آئی تعریفا کناں، آ تعریف آئی نقصان نہ دیاں۔ یکے نیکیں کارے کن، شریں کارے کن، یک عملے کن، یک قاری قرآن وانی، یک عالمے وعظ کن، یک مجاہدے جہاد کن، یک سخی خیرات کن، نیکیں کارانی توکا پیسہ ہرچ کن، تو آئی نیت صرف رضا الہی ایں، بلے مردم ہوں آئی تعریفا کناں۔ تو اے تعریف آئی نقصان نہ دیاں، پرچہ کہ آئی اصل مقصد مردمانی اے آئی دل ء نہ کہ مردم منی تعریفا بکناں، بلکہ آئی اصل مقصد ہمش کہ چہ من منی اللہ راضی بی اور خدائے داتگیں علم ءَ من پہ اللہ ءِ راہ ءَ، خدا ءِ داتگیں جان ءَ من پہ اللہ ءِ راہ ءَ، خدا ءِ داتگیں مال ءَ من پہ اللہ ءِ راہ ءَ بدیاں، خالصتاً لوجہ اللہ، تو اللہ تعالیٰ آئی ءَ قبول کن اور مردمانی تعریف آئی ءَ نقصان نہ دیاں۔ بلے یک مردمی ءِ دل ءِ توکا وتی ذاتی نیت ہمشیں کہ منا مردم تعریف بکناں، تو اللہ تعالیٰ فرمانی تئی تعریف دنیا ءِ توکا تئی کارانی بوتا، تئی نیت ہمے بوتا کہ مردمانی تعریف، تو ترا پیش دارا ہم کتا کہ منی اے کارانی تعریف بباں، تو اے سمجھتے نا اللہ کرا قابل قبول نہ باں، اللہ تعالیٰ آئی ءَ جہنم ءَ راہ دا۔ تو ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، واجہ فرمائنت کہ لا يقبل الله عملا فيه مثقال حبة من خردل من رياء۔ اللہ تعالیٰ ہچ عمل ءَ قبول نہ کن کہ آئی توکا یک ارزنی دانی بروبر، ارزنی دانی بروبر ریا مان بہ بی، اللہ تعالیٰ آ وڑیں عمل ءَ قبول نہ کن۔ انچو کہ سنن نسائی حدیث ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یک مردمے یک عملے اللہ ءِ رضا ءِ واسطہ کن، آئی نیت اللہ ءِ رضا ءِ گیں، بلے آئی دل توکا اے ہوں نیت ہستیں کہ مردم منی تعریف ءَ بکناں۔ آ کارا کنگا ایں اللہ ءِ رضا ءِ واسطہ، بلے اے ہم آئی دل توکا ہستیں کہ مردم منی کارا بگنداں تو تعریف بکناں، آیا اشی اللہ کرا اجر ہا؟ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اشی اللہ کرا ہچ قسم اجرے نہیں، پرچہ کہ خالص لوجہ اللہ نبو۔ اے خالص اللہ ءِ رضا ءِ واسطہ نبو، بلکہ اشی دل توکا ہما مردمانی تعریف ہستت، ہما اندازہ کہ آئی اخلاص لوجہ اللہ بوتا، ہما اندازہ آئی ہما ثواب رسی، ہما اندازہ کہ آئی پہ مردمانی پیش دارگ واسطہ، آ اندازہ آئی عمل درو بیکار بنت و خراب۔ انچو کہ مثلاً یکے نماز وانگا ایں، آ نماز وانگا اللہ ءِ رضا ءِ واسطہ شتا، نمازی شروع کتا، بلے پدا دیتی تو لہتے مردم یا ٹوہیں مردمے، استادے یا عالمے وغیرہ منا چارگا ایں، تو آ نوں پدا وتی رکوعاں دراجتر کن، وتی سجدہاں دراجتر کن۔ تو اے رکوعانی سجدہ و دراج کنگ کہ آ ہما مردماں پیش دارگا ایں، اے اللہ کرا قابل قبول نہ با۔ البتہ اے نماز ہما قبول بی کہ آئی وتی ہما نماز عام روٹین توکا ونتا، بلے اے سجدہ و اے طوالت اے اللہ کرا قابل قبول نہیں، پرچہ کہ ادا آ مردم پیش دارگ ہم آئی دل توکا آت۔ تو اللہ تعالیٰ سمجھنا فرمانی، فاعبد اللہ مخلصا لہ الدین، اللہ ءِ عبادت ءَ خالص اللہ ءِ رضا ءِ واسطہ بکنے۔ آئی توکا ہچ قسم شریک مبی، نہ ریائی شرکے، نہ ہنچیں کہ تو آئی اللہ ءِ ہم سفر و ہم بروبر سمجھے اور ہم وڑ سمجھے و آئی توار کنے، آئی عبادت کنے۔ تو اے ہم شرکے اور یک ریا کہ شرک اصغر، شرک اصغر ہمشی گوشنتے کہ آئی ترا احساس نہ بی۔ مہلوک ہمے سمجھی کہ مشرک ہمائیں کہ آ قبراں رو سجدہ کن یا کہ غیر اللہ توار کن، آ ہمے واسطہ۔ بلے یک مردمے وتی عملا کنگائیں مردمان پیش دارگ واسطہ، تو اے اگرچہ اسلام خارج نہ بی، بلے اشی اے عمل ضائع بی۔ اے عمل کہ ضائع بو، پر آئی فائدہ نہ بو، پر اے عملا، پر آئی سعیا، پر آئی جد و جہد آئی ہچ قسم فائدہ نہ رسے۔ تو پمشا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہر قسم شرک و ریا چہ وتارا بہ بچارینے۔ تو منی واجہ محترمہ، اے حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کہ وتی نیتاں خالص بکنے اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا اے خبردار کنگا ایں، اے گوشگا ایں گوں کہ ہر مردمے ہما نیت مطابق آئی اللہ تعالیٰ اجر و ثواب داں، ہما نیت مطابق اللہ تعالیٰ آئی معاملاتاں گوں آئی پیش داری۔ اگر یکے نیت خالص اللہ رضا واسطہ ایں تو آ اللہ رضا رسول واسطہ ایں، اور یکے نیت اگر دگہ دنیاوی تعریفے، دنیاوی کارے، دنیاوی مقصدے توکا ایں تو آئی ہما دنیاوی مقصد حاصل بی، بلے اللہ کرا آئی اجر نے۔ لہذا ما شما ہرچ عملے کنیں تو ما باید ایں کہ آئی خالص اللہ رضا واسطہ بکنیں۔ انچو کہ مئے تبلیغی جماعت والانی یک قولے ہا، یک بہترین قولے کہ آ گوشن کہ تو وتی لوگا و کڑکی پچ کنے، کڑکی بر کنے کہ منا گوات بلگی، بلے تو وتی نیت ءَ ہمے بکن کہ منا چدا بانگ آوازا اشکناں۔ تو اللہ تعالیٰ ترا ہمے مزا داں کہ تو اے کڑکی پمشا پچ کتا کہ تو بہ نیت ءَ بانگ آواز و گوات خود بہ خود کے۔ تو منی واجہ محترم، باید ما شما وتی عملانا خالص اللہ رضا واسطہ بکنیں۔ آ دگہ مردمانی تعریف آ وتی جاگہ ہستاں، بلے تئی نیت و تئی مقصد اے مبی کہ مردم منی تعریفا بکناں۔ انچو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دگہ حدیثے واجہ فرمائیں کہ ہفت قسمیں مردماں کہ اللہ تعالیٰ آہاں قیامتا وتی عرش سایگ چیرا جاگہ داں، چہ آہاں چہ یکے ہما ایں کہ آ وتی صدقہ و خیرات ہنچو داں کہ راستیں دست داں، چپیں دست نداں، نزان کہ من چنچو دات، یعنی ہنچو آئیا مخفی کن، ہنچو آئیا چیر داں، وت ہم بلکہ نزان من چنچو دیگا آیاں۔ اور دگہ مردم ہم سہی نہ، بس اللہ زانت کہ آئی چنچو داتا و ہما کہ آئیا رستا، ہما غریب مسکین آ زانت چنچو داتگے۔ تو اللہ تعالی اے وڑیں مردماں قیامتا وتی عرش سایگ چیرا جاگہ داں۔ اللہ دربارا دعائیں کہ رب العالمین مارا شمارا قرآن و سنت سرا عمل کنگے توفیقا بدیات۔ اقول قولی هذا، استغفر الله لي ولكم ولسائر المسلمين.